مار پين ڪارنن کي خدا جي، ٿانو ڏين ته ٿانو ٿانو ڪري ٿيون ڇڏن، موٽائي نه ٿيون ڏين. مشڪلن سان ٿانو وتا ٿا مان، اڃا ٻه پليٽا نه ٿيون لڀن، ڪا بوا پين کڻي ٿيون وڃن ته. خير ته ٿي، ٻاهرون ئي ڇتي ٿي اچين ٿي. گهر ۾ ئي ڇتي ٺهيل، ٻاهرون ئي ڇتي ڇا ٿي؟ اهڙي ٻلهڻ، اهڙي ٻلهڻ تون وٺي هج، اونڌي منجي ڪيون. هي ٿانو پاڙي مان ميڙي آيم، هر ڪنهن کي ڏي ٿي سڀ، ڏاڏي پٽ آهن تنهنجا مٽ آهن، ٻڌئي؟ ڪجهه به نه ڪيو ٿي، هتي ويٺي آهيان، مري نه جيڏي مهل تون وڃين ٿي ٻئي پاسي ڏانهن پني ٿي اچين پوء. ها ته ٿانو مان پهچائيندي آهيان، تو وانگر نه آهيان مان. ها. مان کي وڃڻ ڏي ته مان پهچائي اچان نه. توکي ڇا جي لاء ٻاهر. ويٺي آهيان ٿي، سپ ٿي. ڄنگها نه ڀڃائين، تون ٻاهر نڪرندينء. مفت جي ناهي آيل، ٽڪا ڀريا آهن، ٽڪا، ها. انهي ٽڪن جا ميڻا ڏئي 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 ته ساڙي ڇڏيو ٿي تون. ها سڙ، خدا ساڙيندي، سڙ. اندر ڇڄو ٿي منهنجو ساڙي. الله ئي نٿو پڄي توکي ته ڪو خدا پڄئي. گهر ۾ ئي ڀنڊڻ تئي، ٻاهرون ئي ڀنڊڻ تئي. جاڏو ڪاڏو اچي ٿي ڀنڊڻ تس، ٻاهرون ايندي به ڀنڊڻ تس، گهر ۾ آ به ڀنڊڻ تس. ان مائي جي وات کي روزو ڪونهي. اري واه واه ماشاءالله ماشاءالله واه واه. تون ڪير آ هيڏي آيو آ ماشاءالله ماشاءالله. اهو ئي رنگ اهو ئي روپ. چريو ٿي ويو آهين، دماغ خراب اٿئي. ننڍپڻ جي ڳالهيون هاڻي تائين ياد آهن توکي. ڇا جون ڳالهيون، ڇا جو ننڍپڻ. ڪمال ڪري ڇڏي ٿي. هي ڇا ٿي ويو اٿئي نڀاڳا، ۽ قبر ۾ پير اٿئي، هي ڇا جا ۽ تون ڳالهيون ٿو ڪرين. هي قبر ۾ پير آهن، منهن ته ٻاهر آهي نه. اهو منهن ئي ويندو، ٿوري دير ۾ اهو منهن ئي ويندو. هل پري نڀاڳا. ننڍپڻ جون ڳالهيون ياد ڪونهن، هٿ تي هٿ. ڇا جو ننڍپڻ؟ او معشوق بي بي معشوق او معشوق. ڪنهن کي سڏ ڪر اڄ ته معشوق سامهين بيٺو آ. معشوق جي معشوق سامهين بيٺو آ. دماغ خراب ٿيو وات تي ڏسيس وات تي يا مون ڪڻي وات ڀڃي وجهان. هي ڪير آهي سڃاڻي ٿو؟ گهر آيو آهي بسم الله بسم الله هي نه ايندي مان چوندي مک سان ائين ڏند ڀڃي وجهان ڪير آ؟ اڙي نٿو سڃاڻي اڙي مون کي نٿو سڃاڻي. سڃاڻائين ٿو ڀاء ڇو تون ڀلا پاڪستان جو صدر ئي آهين. نٿو سڃاڻي. ابا مينٽل آن ته اگر مينٽل ان مان هاسپيٽل مان نڪري آيو آن ته ٻيو ڪو گهر پڪڙ منهنجي گهر ۾ ڪجهه به ڪونهي بابا. اڙي غور ڪر ان کي ٻڌاء مان ڪير آهيان ٻڌاء ان کي تون. مان توکي سڃاڻان ٿي مان کي ڪهڙي ڪهڙي نڀاڳا ڪير آن تون. هيڏي ٿي هاڻي ڌڪ نه هڻي ويهي رهي چريو آ ٿورو. اڙي ڇا آهي بابا ڪير آن چاچا. اڙي ڪو سڃاتو ٿي. اڙي تون ڪهڙو منهنجو پيء آهين توکي سڃاڻان خدا جا بندا ٻڌاء سهي آهين ڪير. اڙي منهنجي سئوٽ کان پڇ مان ڪير آهيان ٻڌاء سئوٽن کي مان ڪير آهيان. هي تو سئوٽ. منهنجو ڪٿي سئوٽ آ مونکي ڪهڙي خبر مان سڃاڻان ئي ڪونه. اڙي هن جو سئوٽ آهيان مشتاق. اڙي ماما مشتاق آهيان. اڙي ماما نه چئو سئوٽ سئوٽ چئو. اڙي هي سئوٽ ري ڇا جو؟ ها سئوٽ نه آهي منهنجي. اڙي ماما اکيون کول ٿورو. هي منهنجي گهر واري آ اما اندر آ ڇا ٿيو اٿئي؟ تنهنجي گهر واري آ؟ ٻيو باقي سئوٽ سئوٽ. مان سمجهه مان ڊپليڪيٽ آس. آيو اٿئي مينٽل. ها. ڇا هي ڇا تي لڙو هنيو ٿي؟ هڪ منٽ. ڪيڏي مهل کان وٺي چتو لڳو پيو آهي. غور ڪيان ڪو فرق ڪانهي سيم باڊي سيم لينگويج. اري بابا سئوٽ هي ڪير آ؟ ڇا جي لينگويج ڇا جو وري انگريز ٿي ويو آن بولڙا ڇا هي ويهه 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 مر اتي. هي مان ئي چوان ٿو 24 ڪلاڪ اهي سرخيون ميڪبڙ هار ٺمڪ ٺمڪ ائين معنيٰ اهي جيڪي ٺرڪي اهو اٿئي سئوٽ جنهن کي تواري ماء ائين تيار ٿي 24 ڪلاڪ ٿي گهمئي ڌجڪا ٿي هڻئي ڪجهه ته ٿوري غيرت ڪر. الزام نه هڻ الزام نه هڻ سئوٽ آ منهنجي سئوٽ آ اها. او ڏائڻي ڏائڻي منهنجي ابي جهڙي چاچي جو پٽ آ سئوٽ آ منهنجو. هڪڙي ڳالهه ته ٻڌاء مان. ها. تنهنجي خاندان ۾ سڀ اهڙا چريا ئي آهن ڪا ڪو چڱو ڪو به ڪونهي تنهنجي خاندان ۾. تون ڀيني خاندان جو آن. ديستا تون ڀيني خاندان جو آن. خبر ٿي. مان ابي خاندان جو آن. ابي جي ابو تو چريو تمام چريو ابو تو پهريون گذاريو سڀ کان پهريون گذاريو. اگر ههڙا سياڻا هوندا آهن ته پوء منهنجو ابو چريو ڀلو. اڙي نڀاڳا ذري گهٽ مامو ٿي سوٽ آ منهنجو. تون ته نه چئو. تون ته نه چئو. ذري گهٽ ٿي چوان. ها، ذري گهٽ. ذري گهٽ. او پتل چمچ. سمجهائين سمجهائين. تميز سان ڳالهاء. تون منهنجو سئوٽ جو پٽ نه هجين ها نه ته ٻڌائي ڇڏان توکي مان. ائين ائين ٻڌائيندي. ڇڏان مان. ائين ٻڌائيندي ائين چوان ٿي گيلي گيلي ائين گهٽين ۾ گيلي گيلي در کان ٻاهر اڇلي سٽيندي. چپ ڪري بي ڊمٽي ٽمٽي. مانجي مڙس سان صحيح طريقي ڳالهائي. او هيڏي. سمجهاء هلو هيڏي. او هل مٽي ڍوئڻ وارا ڊمپر. هل چانهه پاڻي جو ڪر هل. ويهه ويهه سوٽ. چانهه ٿي پيايان. ويهه. ها ويهه ويهه. ويهاس ته مان ٿوري زهر وجهي چانس. ها زهر وجهندي. چانهه پيئڻ آيو. ويهه ڌاڳا ويهه. اڙي ماما تون آيو ڇو هين اسان جي گهر اهو ٻڌاء. اڙي تون ته نه چئو تون نه چئو مامو نه چئو نه چئو نه چئو نه چئو. سوٽ سوٽ ڇا ڦاٿو ٿي ڪوڪو لڳل آ ڇا جي ڪري تون هيٺ مٿي ٿو ٿئين ڇا ٿيو آ. هن کي سمجهائين سوٽ سمجهائين مان ڪير آهيان. هن جو مقصد آ ته تون ذري گهٽ مامو ٿيس. آيو. تون نه چئو ذري گهٽ به نه چئو تنهنجي چوڻ سان بس اصل منهنجي ها ڦاٽي ٿي. ها ڦاٽائي ٿي ڦاٽائي وڃي مئا. او ٽٽل پنچر ٽائر تون اسان جي گهر ڇو آيو آهين اهو ٻڌاء ڇا جي لاء آيو آهين؟ مان پنهنجي سئوٽ کي ملڻ آيو آهيان هن جي ڪري مان زمين ويچي آ ٿوري شاپنگ ڪرائيندومانء هن کي تنبو وٺي ڏيندومانء ڪپڙن لاء تنبو. زمين وڪڻي آيو آ زمين نڀاڳا سڃو بکيو ناهي ها ڏس ڏوڪڙ ڏس ڏوڪڙ پئي ٿي ڏس ڏس نظر اٿئي ته بس چپ ڪر هٿ نه هڻجانء. زور ڏيس زور ڏيس زور ڏيس ها ڇا کائيندين؟ مامو آيو آ ڇيلو کائيندو ڇا ٿو ٿئي ها سمجهائي زمين وڪڻي آيو آ. ڇيلو ماما ڇيلو ماما کائيندين ڪلو يا 2 ڪلو ٻڌاء. اها ڳالهه صحيح پر مامو نه چئو. ماما هاڻي سمجهائي. ڇيلو ڇيلو کائجان. ڇيلو کائيندين ها هو ڏوڪڙ ڏيندين ته مامو نچندس نه. اهو ئي مان ڏيائين. پهريون ڏينهن ٿيو آ مان آيو آهيان ڪلاڪ ڪونه ٿيو آ مان ويٺو آهيان هتي. ڏيس مان گهرن ۾ ڪم ڪندي آهيان پئسا ئي نه مليا آهن اڃا تائين. ڏيس ڏيس گهرن ۾ ڪم ڪندي آهيان؟ ها نه. ماما تون نه چئو سمجهائين. زمين کپايا وئي. سمجهائين. گهڻا؟ بس ڇڏيس وٺي آ. ڪاٿو وٺي ايندين ڪاٿو وٺي ايندين؟ ڏئي ٿو نه ماما 5000. 5000 ۾ ڪلو ملندو؟ ها هتي نٿو ملي ڪاٿو وٺي ايندين؟ هتي 12000 رپيا ڪلو آ ماما ڇا ٿو 12000 آ. ابا ڇو ٿو ماما کان پئسا وٺي؟ تون ته نه چئو تون ته نه چئو هن کي سمجهائي تون سمجهائڻ. ماما ڳالهه ٻڌ نه اهو ڇيلو وٺي اچانء نه. ها ها بس تون هتي ويهه. اما مان ڇيلو وٺي ٿو اچان ته. ها ڇيلو کارايون ٿا پر 5000 نه هاڻي 12000 رپيا ڪلو آ نه. ماما مرغي وٺي آ مرغي مرغي وٺي آ مرغي وٺي آ. مامو نه چوڻو آ مامو نه چوڻو آ جيترا پئسا کپائي کپائي ڇڏ پئسا ڏيان ٿو کپائي. 5000 ٻيا ڏي. تو نه چوندين؟ نه. ٺيڪ آ. ڇا ٿو خس پس ڪريس؟ سمجهايانس ته تون ته نه سمجهائيندين سئوٽ سمجهائيندين نه تون هن کي. ماما چانهه پي. پادر لاء. نه نه نه. مامو نه چوي نه. نه چوڻو ٿي نه خدا جو نالو به نه چئو. کير جا 2000. کير جا 2000. کير جا مان ڏيئين. ماما. ٿي ويا آهن نه 2000 ٿي ويا آهن کير واري هاڻي نه ڏيندو. چيو بند ڪري ڇڏيائين کير. 2000 ويا ٿي 12000 ٿي وئي. ٺيڪ ٺيڪ آ. اما ماما ماما او نه وٺي ٿو اچان تان لاء. پير پير ڏي. تان لاء سوٽ وٺي ٿو اچان. ها او با سوٽ. کنڊ پتي گيهه ڪونهي ڪو ڪجهه به. اهو به ڪونهي. ماما کان پئسا وٺ. ماما. تون ته نه چئو سمجهاء هن کي. سمجهايانس ٿي. چپ ڪر نڀاڳا. کنڊ پتي ڪونهي نه پوء هاڻ ڇا ڪيان. مان چيان کنڊ پتي مان ڪو شگر مل جو مالڪ آهيان ڇا؟ ماما. نه چئو اهو وڌ ويا پئسا وٺ. 15 ٿي وئي 15 ٿي وئي تو ڏي. مان ڀلا وٺي اچان سامان وٺي اچان جلدي موٽ جلدي. ماما نه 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 سامان وٺي آ ها بس. وٺي ٿو اچان. ڇڙو سامان ٻيو ڪجهه نه ڇڙو سامان. ماما جي بک تي. نبي صاحب سمجهايو هن کي ڀاء.